السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ ما اگر شرعی مسافر بہ بی، یعنی کہ پنجگور چی مثلاً ما تربت آتکوں، نوں ادا من دگری مطلب پونز و باوٹ بوتوں، منی یعنی کہ ہما ترتیب دگری دستا ایں، نوں من نزانی کہ کدی ای منی کارا کم نہ داں۔ نوں ای صورت من مسافر بی یا مقیم بی؟ تو منی عزیز، دیمے مردم جو تو مطلب ہمائی آرا کار داتا، ہما تی کارا بکن، تو تر فارغ بکن، تو آئی آر جست کن کہ کم از کم چچو روچ لگی؟ تئی غالب گمان چی ایشی چچو روچ لگی؟ اگر آئی مثلاً گوشت کہ 15 روچ لگی، گڑا تو مقیم ئے۔ چیا کہ 15 روچا چی مردم مقیم ایں، دیما ہمیچو چاہے بہ بی، مقیم ئے تو گڑا، یعنی نمازاں پورا وانے۔ لیکن اگر آئی گو 14 روچ لگی، 13 روچ لگی، 12 روچ لگی، نو ای صورت تو مسافر ئے۔ اگر بالفرض ہم روچ پدا گیشتر برواں، 14 روچ بجائے ما یا کار مبی، لیکن چونکہ غالب گمان ہمیشی کہ آ گوشگا 14 روچ و کمتر یعنی لگی چہ 15 روچا چی، گڑا تو مسافر ئے۔ چیا کہ تو وت یعنی کہ نزان ئے، تو دیمے مردم آسر سرا ئے، تو دیمے مردم بایدیں کہ تئی نمازانی، تئی چیزانی خیالداری بکن۔ اے نہیں کہ آرا معلوم ہے ماہ لگی تو تئی دل واپینگ واسطہ بوشی نہ 14 روچ لگی، تو ایشی توکا پدا گناہگار بی۔ تو بہرحال ای یک دیانت والا مسئلہ ای۔ آ بایدیں ترا بگوشی کہ ترا انچو روچ لگی۔ تو القصہ، مردمی اگر جاگے سفرا رو، اگر 15 روچ نیت نندگے گڑا مردم مقیمی، اگر 15 روچا چی کم مردم نیت کا نندگے گڑا مردم مسافر۔ ویسے بھی مسافر اگر جماعت نماز کن تو آرا پورا نماز وانگی۔ تنہا نماز کن یا کہ وت امام بی گڑا آرا قصر کنگی، یعنی نیم وانگی، دو رکعت وانگی۔ مغرب کدی نیم نبی اور فجر کدی نیم نبی۔ نیم بوتگیں نماز ظہریں، عصریں اور عشاء انت۔ اے نمازاں توکا نیم بی اور ہمیں پیما وتی یعنی کہ نماز کنت۔ اگر آ بالکل سکون توکا سنت وانی چدو شتر، سکون توکا نہ انت، انچیں مسافر توکا کہ پریشان تکلیف انت، تو بہرحال فجر دوئیں رکعت سنت چونکہ یہ سک ضروری ہے، ایشا یلہ مداں۔ باقی ایشیں کہ مغربا چی بعد بھی دو رکعت سنت ضروری ہیں، ایشاں بھی یلہ مداں۔ عشاء چی بعد دو رکعت سنت اور پس سے رکعت وتر، ایشاں بھی یلہ مداں۔ تو باقی اگر یلہ دنتے، ہما مسافر کہ سک یعنی کہ ضرورت مند ہیں، بیوار ہیں یا کہ تکلیف ہیں، کوئی بھی وجہ بوت کن، اگر آ ایشاں یلہ دنتے، گڑا آئی واسطہ مشکل نہیں۔ باقی گپا یاد بدارے کہ چار رکعت سنت کدی دو بوت نہ کن۔ چار رکعت نفل کدی دو بوت نہ کن۔ چار سنت چار ہیں، چاہے تو مسافر ہے، چاہے مقیم ہے۔ ایشی توکا تبدیل نہ بی، تبدیل صرف فرضے توکا بی۔ تو اگر یک مسافر مطلب لوٹی ما ظہر چار رکعت سنت وانی، گڑا دو اش کت نہ کن، آ لازم چاری نہ وانی۔ دگہ یک ساتھی سوال بالکل ہمے موضوع سرا ہو بہو، لیکن کم فرقیں۔ آ گوشی اگر من جاگے بریں سفرا، نو من ون نزانی، منا ماہ لگی، 20 روچ لگی، 10 روچ لگی، من مسافر گو اینا۔ تو منی عزیز، ای چونی انسانی کہ تو روے سفرا اور تو ون نزانی منا چیچو روچ لگی۔ ای تو نبوتیں گپے نا، لازم ترا یک بری یک گپے وتی ذہن توکا ایر کنگی۔ ہمودا تو سفر درکائے، لازم ترا وتی یک ارادے پختہ کنگی کہ من چیچو روچ نندی۔ نو تو وتی ارادہ کہ پختہ کت، یعنی ترا یقینی مثلاً کہ تو زانے کہ من 20 روچ لگی، تو نو بوشے کہ من 10 روچ نندی، تو ای گپ غلط بو۔ چہ تو خدا ہرا گو معاملہ کنگا ہے، گو انسانی نہ کنگا ہے۔ اگر ترا یقین ترا 15 روچ لگی تو 14 کتی نہ کنے۔ ترا یقین 10 روچ لگی تو یعنی کہ 15 روچی ہم کت نہ کنے۔ تو وتی نو غالب گمان بچار۔ اگر بالفرض ترا یقین کہ 10 روچ لگی، توری ترا سال بلگی تو مسافر ہے۔ ترا بالفرض یقین کہ تو 15 روچ ترا لگی، چاہے تو 3 روچا فارغ بو، 2 روچا فارغ بو، انگا تو مقیم ہے۔ اے مسئلہ یعنی بسمجھ گو نیت ء، وتی نیت ء پختہ کن۔ برحال غالب گمان ء گما ترا سفر کنگی۔ اے نہیں کہ مردم انچ پہ دیم دروکے تو من نزانی من چیچو روچ لگی، من کائیں، چو بوت نہ کن۔ تو وتی کارا بچار، وتی کارے نوعیت ء بچار، وتی ترتیب ء بچار، ہما وڑا وتی نیت ء بکن۔ انشاءاللہ امید ہے کہ ساتھی سوال جواب چی مطمئن بی۔